በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እግዚአብሔር አምላክና ስለዛ መዓልቲ ለመስክነካም አብዚ ቅዱስ ሰሙን እዚ ክትባርኸናን ምስናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕማማትን ሞትን ትንሣኤን ተሳተፍቲ ክትገብረና ንጸጋ ስለዛ ሃብካና ለመስክነካም ነእምሮናን ልብናን መንፈስናን ኩሉ ክትባርኾን ክትመርሖን ንልምነካ ኣለና። ስብሃት ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ይኹን። በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሐዱ ኣምላክ ኣሜን። ከመይ ውዒልኩም? ክብርን እግዚአብሔር ይኹን። ሎሚ መበል 39 ኣስተንትኖና ኣብዚ ናይ ጾም 40 ይኸውናሎ ማለት እዩ። ፅባሕ ሓንቲ ኣስተንትኖ እንተጌርና ብኡኡ ናይዚ ዓመት ናይ ጾም 40 ኣስተንትኖ ይውዳእ ማለት እዩ። ዝተረፈ ግን ኣብቲ ሳልስቲ ናይ ሓሙስ ናይ ዓርቢ ድሕሪኡ ከዓ ናይ ትንሣኤ ንርእሱ ዝኸኣለ ዓበይቲ ነገራት ስለ ንገብር ብኡ ንኹሉ ኣብኡ ነጠቓልሎ። ንሎሚ እነስተንትነሉ ሓሳብ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ መበል 11 ዘሎ ታሪክ ጎይታና የሱስ ክርስቶስ ንኣልኣዛር ካብ ሞት ከተንስኦ ክኸይድ ከሎ ዝነበረ ኩነታት ካብኡ ኣብ ፍቕዲ 16 ዘላ ቶማስ ካብቶም 12 ሃዋርያት ሓደ ዝበሎ ቃል ንዓና ከዓ ሓንቲ ንወስዳ ቃል እያ ማለት እያ። እቲ ታሪክ መጀመርያ ካብ ፍቕዲ ሓደ ክሳብ 16 ክርአ ኢና ወንጌል ዮሃንስ ምዕራፍ 11 ማለት እዩ። ኣብ ቢታንያ ኣብ ዓዲ ማርያምን ማርታን ሓብታን ኣልኣዛር ዝስሙ ሰብኣይ ሓሚሙ ነበረ። ማርያም እታ ንጎይታ ቅሉይ ሽቱ ዝቐብኣቶ ብፀጉሪ ርእሳውን ኣእጋሩ ዝደረዘቶ እያ። ኣልኣዛር እቲ ሕሙም እውን ሓዋ እዩ። ስለዚ እተን ኣሓቱ ጎይታ እቲ እተፍቅሮስ እንሆ ሓሚሙ ኣሎ ኢለን ናብ ኢየሱስ ለኣኻ። ኢየሱስ እዚ ሰሚዑ እዚ ሕማም እዚ ንኽብሪ ኣምላኽ ወዲ ኣምላኽ ብእኡ ምእንቲ ክኸብር እዩ እምበር ንሞት ኣይኮነን በለ። ኢየሱስ ንማርታን ንሓብታን ንኣልኣዛርን የፍቅሮም ነበረ። ምሕማሙ ሰሚዑ ከሎ ኣብታ ዝነበራ ስፍራ ክልተ መዓልቲ ወዓለ። ድሕሪ እዚ ንደቀ መዛሙርቱ ደጊም ንዑናይ ናብ ምድሪ ይሁዳ ንኺድ በሎም። ደቀ መዛሙርቱ ከዓ መምህር፣ ብኣምሆ ኣይሁድ ብዳርባ እምኒ ክቐትሉካ ይደልዩ ነይሮም ሲ መሊስካ ዶ ናብኡ ክትከይድ በልዎ። ኢየሱስ ከዓ ኣብ መዓልትስ 12 ሰዓት ዶ ኣይኮነን ዘሎ? እቲ ብመዓልቲ ዝኸይድ ብርሃን እዛ ዓለም እዚኣ ዚርኢ ስለ ዝኾነ ኣይዕንቀፍን እዩ። እቲ ብለይቲ ዝኸይድ ግና ብርሃን ስለ ዘይብሉ ይዕንቀፍ እዩ ኢሉ መለሰሎም። እዚ ምስ ተዛረበ ኣስዒቡ ኣልኣዛር ፈታዊና ደቂሱ ኣሎ፣ ኣነ ግና ካብ ድቃሱ ምእንቲ ከተንስኦ ክኸይድ እየ በሎም። ሽዑ ደቀ መዛሙርቱ ጎይታ ደቂሱ እንተኮይኑስ ሓንቲ ኣይከውንን እዩ በልዎ። ኢየሱስ ብዛዕባ ሞቱ እዩ ዝተዛረበ። ንዓታቶም ግና ብዛዕባ ናይ ትኽስታ ድቃስ ዝተዛረበ መሰሎም። ሽዑ ኢየሱስ ብግህዶ ኣልኣዛር ሞይቱ፣ ምእንቲ ክትኣምኑ ኣነ ኣብኡ ብዘይምንባረይ ብዛዕባኹም ሕጎስ ኣለኹ፣ ግናኸ ንዑናይ ናብኡ ንኽይድ በሎም። ስለዚ እቲ ማንታ ዝብልዎ ቶማስ ከዓ ነቶም ብፆቱ ንደቀ መዛሙርቲ ንሕና እውን ምስኡ ክንመውት ንኺድ በሎም። እዚ ቃል ኣምላኽ እዩ።
አስተንትኖናም ዝወሰድና ያ ቃል ቶማስ ኣብ መጨረሽታ ዝብሎ ንሕና እውን ምስኡ ክንመውት ንኺድ ከምቲ ኣብ ዝሓለፈ መዓልትታት ከነስተንትኖ ዝፀናሕና ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ካብቲ ሰሜናዊ ክፍልታት ናይ እስራኤል ናብ ምድሪ ይሁዳ ናብ ኢየሩሳሌም ብመደብ ይኸይድ ነበረ ብዙሕ ምስንዳዋትን ብብዙሕ ፕላን ብመደብ እዩ ዝኽሉ ዝግበር ዘሎ ናብ ምድሪ ይሁዳ ብዝኸደሉ እዋን እውን ንኣልኣዛሩን ካብ ሞት ከተንስኦ መልእኽቲ ካብ ማርያምን ማርታን ኣሕዋት ኣልኣዛርን መፂዎ ኣሎ ጎይታ ግን ነቲ ነገር ምስ ሰምዐ ኣብቲ ዝነበሮ ቦታን ይፀንሕ ክሳብ ኣልኣዛር ኣፀቢቑ መይቱ ተቐቢሩስ ኣርባዕተ መዓልቲ ክሳብ ዝኸውን ብመደብ እዩ ዝገብሮ ዘሎ ሕጂ ንሕና ብዛዕባ ናይ ኣልኣዛር ካብ ሞት ምትንሳእ ኣይኮነን ሎሚ እቲ ነስተንትነሉ ሓሳብ እቲ ዋና መደብ ንሓስቦ እታ ቶማስ ዝበላ ቃል ንሕና እውን ምስኡ ምስ ኢየሱስ ክንመውት ንኺድ ይብል ኣብቲ ዝተነበልና ክፍሊ ወንጌል ከም ዝሰማዕናዮ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ኣብ ፍቕዲ 11 እንታይ ሶሪ ምዕራፍ 11 ፍቕዲ 7 እንታይ ኢሉ ድሕሪዚ ንደቀ መዛሙርቱ ደጊም ንዑናይ ናብ ምድሪ ይሁዳ ንኺድ በሎም ኣፀቢቑ ኣልኣዛር ሳብ ዝመውት ተፀቢዩ ኩሉ ሕጂ ናብ ምድሪ ይሁዳ ንኺድ ይብሎም ኣሎ ቢታንያ ኣብ ምድሪ ይሁዳ እዩ ዝርከብ ኣልኣዛርን ኣሓቱን ኣብ ቢታንያን እዮም ዝቕመጡ ዝነበሩ ቢታንያም ካብ ኢየሩሳሌም ኣዝያ ቀረባ እያ ስለዚ ናብ ምድሪ ይሁዳ ምኻድ ማለት ንጎይታ ናይ የሱስ ክርስቶስ ምማት ማለት እዩ ድሮ ክቐትልዎ ይደልዩ ነይሮም እቲ ነቢዩን እቲ መሲሕን ኣብ ውሽጢ ኢየሩሳሌም እምበር ኣብ ካልእ ክመውት ከም ዘይብሉ እዚ ትንቢት እዩ ስለዚ ጎይታ ብመደብ ይገብረ ኣሎ ናብኡ ቢሉ ኸይዳ ኣሎ እዞም ደቀ መዛምርቲ ናይ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ግን ናይ ሓልዮት ክኸውን ይኽእል ናብ ምድሪ ይሁዳ ንኺድ ምስ በለ መምህር ብኣምሆይ ኣይሁድ ብዳርባ ኣምኒ ክቐትሉካ ይደልዩ ነይሮም ሲ መሊስካ ዶ ናብኡ ክትከይድ ኢሎም ይሓትዎ ማለት ሲ ደንጀረስ እዩ ስለዚ ንምንታይ ኣቮይድ ዘይትገብሮ ማለት እዩ ናብ ሓደጋ ንርእስኻ ንምንታይ ተእቱ እዩ ትዘረባ ጎይታ ግን እታ መዓልቲ ከም ዝቐረበት ይፈልጥ ስለ ዘሎ ክኸይድ እዩ ኣብዚ ክልተ ቦታታት ዕድመ ክግበረሎም ንርኢ ሃዋርያት ኣብ ፍቕዲ 7 ደጊም ንዑናይ ናብ ምድሪ ይሁዳ ንኺድ ዕድመ እዩ እሱ ክኸይድ እዩ ክመውት እሳቶም ከዓ ምስኡ ክኸዱ ይዕድሞም ኣሎ ተመሊሱ ኣይተረድኦምን ነይሩ ኣልኣዛር ሲ ሓሚሙ ከም ዘሎ ሰሚዖም ኣለው ኣይከደን ናብቲ ዝተባሃለሉ እዋን ደቂሱ ኣሎ እሞ ከተስአ ስኢልካ ናይ ድቃስ ናይ ትኽስታ ጥራሕ መሲልዎም ኣሎ ስለዚ ኣግሂዱ ይነግሮም ኣሎ ኖኖ መይቱ ኣሎ ከተስኦ ክኸይድ እየ ጅዚ ዓብ ተኣምራት ገብር ከም ዝኾነስ ድሮ ነጊርዎም ኣሎ ግን ንጎይታ ናይ የሱስ ክርስቶስ ዝወርዶ ነገር እዩ ንዓታቶም ኣተሓሳሲብዎም ስለዚ ክኸይድ ኣይደለይዎን ንሱ ግን ምእንቲ ክተኣምኑ ንስኻትኩም ኣብኡ ብዘይምህላው የ ፅቡቅ እዩ ሕጂ ግን ንኽብሪ እግዚኣብሔር ስለ ዝኾነ ዝኽሉ ዝተገብረ ኣብዚ ብምንባር የ ፅቡቅ እዩ ተሓጒሰ ኣለኹ ግና ኸ ንዑናይ ናብኡ ንኺድ በሎም ኣብ ፍቕዲ 15 ፍቕዲ 8 ፍቕዲ 15 ክልተ ግዜ ንዑናይ ንኺድ ይብል ንዓሳ ዕበኒ ዝብል ድምፂ ኩሉ ግዜ ጎይታ ክህብ ከሎ ክንስዕቦ እዩ ዘሎና
کال آت هاریت برگس تی شعلات خودز دلایو ای مسلون گویت اکید ای دلایوون من تزولو توماس تترات آرای زبهل کل گزیب ز ترترن من جدنگوی گلیل نهول گزینا حس و ابزابو تازی آگن ازیو عابی زخونه تبعاتیو زند سوارغ نحناون مسئو کن موت نخید ناب مدری هودانی یسوس مئتاو مالت موت کم زخونه تردی اوالو سلزی ممات تخوی نخواه مسئو نموت اندیام وی بلو مالو انتا عانت تبعات زلو از زرار بایو مزوح گیزه بزعبا توماس زلو نا ردیت مزوح استگا گیو ابحنت بو تام انا ایدهی ابتنا حماماتون تزیعتوی تیسی ای آمنون ای گلز بلو ولا کمو الکا کتزارب سی نتزلو و فی نفیتی زاربو کمزی مت ای حاب انیو اب معرف عصر تو اربعته گویت انا ایسی کرسوس انا نبز خود رو بوتا تفلتی خوم کبول کرلو گویت ها سوری اوی کم تخیید این فلت انینا نبی خواد تخیید ی حتتیو تا تسمع توصی سؤیلو ای حال فانیون کم تا زلات تایز حتت گویت ها غاز مل سلو مل سی نخول ناس تکمی انا من گردن حکن هیوتنی حد عابی گلساتیو من مخانوی گلس ارلو سالا سوز حتتیو کمو عاب مل سیز مل سزرلو حجی خام نقول لهم هواريات نعناي نحنا خام سي يسوس كن موت برقز اي تردو انا اللو تي زولو زولو كلو يردو اللو مالت هاي كوانا نقل بقى زمس اتمس اعسي اقو زولو سك بقى زبس حنا يبس حنا يزبل زولو كموت انتخوين مسو كن موتنا انديامو نايتب عاد زربايو برقز قن يسوس كن موتي زخيد زولو نال آزارات انسیو در قرون معالتات نسونابی یروسالم قیدیو آبوها کمتری بتدگاگامی نهواریات از سنادوم نود سبب حزویم کسایم کاتلویم کقبریو ابسال استخاک تنسیو سلسته گیزه دگاگیمو گلی سلام نرون هواریات از سنادیو وامی از آبیو ولكن تزيت الدوم هجيجن نابو بيلي زخيد زرلو توماس جن كي تردو هاد عبي ملسي زهب زرلو نحن نحن هامس ونموت زاك قال زي هجين عن انت ملختي تم حلال فلنا وثاني كرسوس انت هاد ات نمول عالم كموت غير دارلو نيجيتانيس كرسوس صعب انت خوينا ود مزمور دك مزامورتي انت خوينا انتينا هنغبر زلونا كمتي اب وانجيل ماتيوس معراف 10 تا افدي 24 25 تن غيتا زبلنا ود مزمور كاب ممهرو اي بلصني تماراي كاب ممهرو اي بلصني كند ممهرو انت خوينو يا اخلو نممهرو زبصح زبلو كله كبصحيو يزبلوم نعي اسادي دومن يوم عادكم كاكسادو دخوم يوم حجي نعيك قتلون يوم مساعدكم كأنو مساي موتو يزبل زلو مالاتيو بخال عقب عبرا بسقا شعو مسوك موتونا يكونان كمتيناي هواريان تاريخ كلون فلتو بزيكا يوهنس كلهم أما جرشتا تسوي اوم يوم ميتوم يوهنسون قتلو بزر فتينوم ايكونا اللومن اكزيافير ناتو مدبس لزنبرة آريقو كموت أدمس أقيبو كموتي دليوو مبرسون فتينوم يوم كسووو قالو اذكر لهم كن تسوي عم يوم ميتوم عبتا اوانتي آمسي يسوس كوات تزيمته وي انتزيموتو كلهم برقس قن يسوس عبوم كموتي يوم ببي قيزي عم ابستفلالي بوتاتات وانجيل مسبسحو منتخل الصوص كسووو يوم نعنا أمسكال كنوع لا يكون نقويت هاد تسوي عنا ونوز سون من هالبات إن حتى ترلو جزيك ما تسخ إليو نعنا قنز حتى نازلو إنو موت وموت قال لنا توماس كي ترد أزبالو نقر
نخلنا جن زملكاتيو معناي نحناون كن موت مسؤو نخيد مخنياتو مس كرسوس انتميتنا كمتي كلس باولوس عب رومي معراف شدشتا زبلنا مسؤو ميتنان تأبيرنا تنسيئنانينا مسؤون تتا مكران تقبلنا مسوها كم نخبر يقل سألنايو نزاه ستنتونو زيا مفولي من قد كردان أصبعنا عامئنا كنسلين لا انت دلينا رومي معراف شدشتا بملئتاك تنبوا دا سنبالني كام فقلي عادك ساب إسران سلستن زلوك فليبو ملوك تنبوا تخوليهم بفولي من قد قل كاف فقلي عادك ساب عسرتو أربعة تنترينا يو ب سان لا تمكثنا أبيوتنا استفز أمانا غير مسجلة سيد حريو خنتهي كن قبران لوننا بتمكثنا مسجويتان عيس كرسوس ميتنان تأبيرنان تنسيئنانينا ناي موتون ناي تنسايون هيوات عبانا تنسباري قيو بمستيراوي من قدي أما يات تمكثكن اللخ كلنا أو كنتحل كلنا تأبيرنا مالتي ميتنا كابت مايك نوت سخلنا مسكرسوس تنسينا مالتيو دحري زر له هوتنا خيا دحري زر له هوتنا كمتي نزوم حواريات بتدغاغامي زبلوم زلو نعوناي نابو نخيد توماس كام نحناون مسوكن موت نخيد زبل ملسي زهب زلو انا نسحاتكمون نعوناي مسوكن موت نخيد نفس وكفنا وأناون مسكرسوس كموت كخيدة أنت هاي كم زقوان فوفلتة كموتيو من أنت عادي عتاي من أنت عادي عتمو العالم أنا هام مسوك موت دليل له مسوك كتنس أنتي ناس قاموت أيكون نزارب زلنا كهونو نخاليو نزاربو زلنا عن نأنا نتاي كموت كم زلوني نعلم موت كهون كم زلوني زيت عن موت كون كم زرلوني نخرسوس جن هياو كون كم زرلوني نتانا اي رومي معرف شدشتا اصبي عام تحجزنا يعني زي استنتنو فالمهجي بستدقا قامي ابستفلالي اوان رئينا يالنا جن جون تدلينا يعني أموه أنتاي نبر سأقام أنت كبزحسي حاتياتنا قبرنا دون نبر يا أي فالنان نحنا كاب حاتيات تفلينا نابلنا سكميلنا دعا حجي أب حاتيات كن نبر ويتون بخرسوز تتأمأنا زبلنا كلاتنا بموتو كم ستتأمأنا دعا يتفلتوني خم مبار كم تي كرسوز بخبري أبو كام موتات زتنسة كمخاء نحنا بعدا سيوات من تغن نبر بتمكات مسؤو موتنان تقبرنان مسؤو حابرنان تدا امويتنا مسؤو حابرنا كمن تنسر قسيو داقي من حاتيات كين قزا اتي حاتيات اتي حاتي سابنتنا مانتي كتقف اتي عرقيت سابنتنا مسؤو كم زتسألة نفلتنا كمي اتي زموتا كاب حاتيات حارا وزيو نحنا مسكرسوس كام موتنا مسود ما بهوت كم ننبر نأمننا كمي أتي كام متاد زتنسى كرسوس مليسو كم زي موت نفلتنا دقيم موت عبل عليو سلطان يبلون بموتو حنسع نحوارو نحاتياتيو زموتا بهوتو قنا نأملاخ يزنبر كمود ما نسخاتكم حاتيات كي تقبرو كم زموتكم بخرسوس يسوس قنا نأملاح حيوان كم زهونكم رأسهم قصارو انبار نفتوات سقام انتي كي تقزقو عبزي مواتي سقاهم حاتيات عين قاس مويتهم كم زتنسو قزع رأسهم نأملاح وفيو انبار أكالاتكم مسارحي كفاءات كخون نحاتيات عيد هابوو أكالاتكم سي مسارحي صدقي كخون نأملاح داء وفيوو كمي تحت سقا انبر تحت حقي سلزيكونكم
حاتيات أيكمل كومن إيو تسترف كفلي كسيل كم أبجزاك تنو بوت خولي غمبر كسأل إزي أبتم كثنا استجبرت رح زي كونك كسأل هو تناون زجلسيو نوعو نحناون مسو كن موت نخيد أبتم كثنا مسو ميتنان تنسيناننا دهلتم كثنا زلو جوزون أكساب أبزام درين نبرا لكن كم تين هواري زبلو ويتا نعنا ها جناه نعناي نابو نخيد يبل نمدري هدا نخيد كرسوز موت اللو بوتام نابي يروساليم نعناي يبلنا ناب كراني وناب غولغوتا نعناي يبلنا كابانا كو قد زلو كمو زلو نگر كا اللو جينا كل جيسي نقالسو نو انام وجدنا كابانا ان علينا كابانا ان اورسنا لدحرينا هنكيد زلو ناكسام مچ رشتا ناي كريستيان هيوت حنسام مستع غويتا مصوعو مو سوخا او انكس عبكايم سبل توديو مالت ايكونن برغس شعو تجميرو تغعزو مالتيو زودا كسام مچ رشتا صني اكامس نبركان أم من جس جزيئة غير كبير كاكتن ببرك الله شو يزود ده أز جوزه؟ أبى لوك أسمع عرفت جعت تفقدي إسران سلستن زلوا صعو عيد بتدقى جامي كنسمع زلوا النايو. يسوس نقولهم كم زبلهم؟ زهون سب دد حريك سب زدلي جزار أسو يخحد معلت معلتون مسكلو تسكيمو يسعبني. زي أم أبت المجمري مع التات ناي صومر وعاستن تنوتاتنا كن جمر كلنا إلنا يانيرنا بتدق أقاميون كن حسبان كن استنتنا نزر لنا كاليا مع التمسأ إذن أقرزي أبيوتنا كفص أمال لو مالتيو كم توماس نحناون هو آنون رئسي غير نعناي مسوخ الموت نخيد زبلو زرلو توماس نحناها هو نحناون مس كرسوس كن موت نخيد كن بالكلنا كم يجير كاخات موت كم يجير كادو أوكي نزن سلستنا جرات مكبر رأس خاك حد جزاء رأس خاك حد مسكال كال عل مسكال كال صور تسكم دهر قوي كان يس كرسوس كام معلت مسا دهر يو كيد مخنياتو قوي كان نعم كبل كلو قوي كان عناي كبل كلو يسوع عنا لو مالتيو صعب النيز بلا نزلو ممر كاب كونسو انا تمهاراي غويتا انت خوي نسو اغل قال انت دا خوينا املاح نسو انا قا ناتو غزو انت دا خوينا نسو بقلمي تا انا بدحريت كسعبوي مالتيو نسو زغبرو كله ددحري انا خا كغبري نسو ابقرانيو منتي حاتيات مول عالم كسقل كلو انا جن مسقلي صيره ددحري خيده كم تي كبس باولو زبلو عالم نعي سأولو لناي كرسوس مسكال تمكحتي قبرو هاب قلاتيا معرف شدشتا كبس باولو سنتاي يبل هاب قلاتيا معرف شدشتا فقدي عصر توار بعت جميلون تاي يبل أنا جنا بتقويتنا يسوع المسيح تسأل له مسألة أنت زي كونه أي مكانه كمي بس مسألة زي عالم أبكر مي موتيا أنا خا أبكر معالم موتيا كمي بخصوص يسوع زركب حدش في تلتمبر مجزار كونه زي مجزار زدأمو يبلون يبلنا سلزي كم كدوس بولس نحنا خا عالم نعنا استسألت له نحن هان عالم استسألنا له كعب عالم استفلنا له مالتيو مسكال كرستوس سيرنا دد حلو كرستوس كن سعبو بزي كام مسكال كرستوس كعب زغون عينتي خون تمكهتي كيهلو أننا كم كرستوس باولوس نحن نزي كن بالقدنية دلينا أقدمون أب قلاتي معراف كل التافقدي عسرا أتي أنا بس جاز نبروزر له هنا برا أنا يكون كون زنبرويلو أتسأل كرسوس يا أباي زنبروزر له لبي سواس لزغنا مالتي كم قبل زخاله أما
مستوماس لومي نحنا نقويتام كنمل سلون دالي قويتام نعال أزار كتنس خيدار لو نتموت كتنس خيدار لو لوم خنمن كتنس خيدار لو لوم خام نتبعات يات زمتا بعات يات زمشمشة بعات يات كلن تنقو زمهمنا كتنس خيدار لو نعنا خا نبي يرسالم خيدة نبي يهودا خيدة أبو كموته نعناي ساتكم كأمساي يبلن نارلو ناتو سعبين تخوينا كسعبا نزدر لي بدل الله يقنزي بقدي كونن أنا هون كسعبا كادر لي الله وزبل انتدع خوينا قال أقبا بيلن رأسيك خهده مسك عليك سأوري ددعريو معلت مسك سعبوي بزمن قد زخام نعنى النتي ناشنكركو نعلم ناشنكركو نعلم ناسعركو نخر الصوص قويتايك مسلوخ المالتيو كم تقول دسبعو لزبلو قال تمكحتي يبلنان تمكحتنا نايك الصوص مسك التراح يخون زيابي راملا سأقوم برختون البيسو زي جدحر كلتا معالتي بتلكي منفساوي النت نوعلو ناي عرب سئلت منفساونت عب عامت مسيو زخيد عينز بقى كتسجد وعلكاسي بركخان وقوخان ولو كرتمتم يلو تسبابيرو بقى واي لو مبزح ساقيدات ولو ترح زي كونسي أنا النت كخا كرتمتم يلو زي السبابرلو أنا النت كا بمولو زعم ششرلو كرسوس كام أبيوت كام نجيسو زي الرائرلو مس كرسوس ميت كام مس كرسوس تنسعلو أقاد آمن كونتاتن كوهنالنا كم تي توماس بولو أو زولد التولد عينتو نحناون مسؤو كنموت نخيد عرب سؤلتن بقار بفيزيكال بسقان ترئينا يوسينا بحاكينا ندكم دارقا موت برلو بمنفسك أكمون خون وشتنا بمولو نخد الصوص كبر زيه بنقرات كله كابانا يوجد مسون تميتنا خواب حاكي كم تيك عالك زيافير زرقا قسألنا مسكر الصوص كن تنسينا تنسا ايه نايكر الصوص كل تشي عامد استقبرب نقر ترح نذكره له زي كونه ناتي تنسا ايه خوون مالتيو أبو كن من بسحيقن هو نحناون مسوك نموت نعوناي نغيد سبحات نعابن نولدن نمنفس قدسن يخون بسم الله وولد ومنفس قدوس أهدو أملاك آمين.